حنساب أبزي أسينيش شيء مغرلاتني لكن أسي أبجبتي إيرتراوين يقفوا قال له ويشجر له دمت خون كونهم تصبوا نيجن قال دقست هجدف أنا زم صبعت دمت خونهم كلهم مسرعوا سي حاجة مالتي مغنياتهم سي نتي أو درجة نخبت حو زجبرهم ديكتاتور نادا قفوسي يا أي دنقت سي خبها لهم سي أبجبت له هزبنا قال حجي تقرم كم سب قبزنا بهالزي قبزنا يبلو متحف قدس يسوع كريستوس ولا نفريسان يوقسم نيرو مالتي وشتهم كله كله مرير كفاءات كلهم سبدققن مسلينات قال لهم حجي مسليات سكيت خونو زيهم كلتا قد تحسكم تخدو سبات انا ما رايد دفنفنو تباريهم مالتي اتدمص مهانكم نتم ابغص دلو يكونن كو تصليو منم شكر يولز كن نت ديكتاتور ابت درجه نخبطحو زغبره سرعت كابس دروم منطيلو ناو كينات دأتو سرعة اندا دقفكم سي حاليتي تمثيلكم بزغا اخمصو كلتا فيس صبا يكونن كان زاناتنا مالي اخو ما نتصرو بقى نديكتاتور اين قبلونينا زبنا كن راهوا يدليلو بلو زيا املاخ فتوا ولا سبون يفتوا مالتي تدا يكون سناتكم صيل كامسلينت نبعت حرقه صبال انا دس يبلنا مالتي وا اتم صبات دقاقي من نقولكم يعني أبي هو حنسابينا النبر وي 7 وي 8 دقة سب ود سب زبولو نحق مزنبر نفتح مزنبر زيا دقة ودخ لا نقدفو أملا خاي فوتو سواي فوتو أبقبت دلو شجور هزبنا قال لي أمو تدفيرهم دقة تبعتي لهم نقول رسل ما يندفروا مالو بتعمل تقرب إذا كله سي مانيو أبزبت إحنا عليه نبل عدنا قديفنا هنكيد كمامو ولدنا هنفلي دقبرنا سرعتي نعومه جمري خنوقصو دي دقبانا ولا نقبصاوين قبصاوين عدو مصيخا يوم بقى مسلوم يدلايم قبرها عدنا مصيخانا كيم دلو خدلو او درجه لصحكا كن مانيو إساياسي سلازي نعو خنقاومو بملو حيلنا خنقالسو يقبا ايكونن كن صير كان واحد حرقت يعني لاند اي واحد قالني ناتكم بخيت ولا ناتكم دنقاصه سب كخون له يا عندنا رأي خلها فتحت تزهلوا ديمقراطي تدهلو تنقبر احنا نداماتنا عد ننبر عد خاني طعم ቋንቋኻ ባህልኻ ምስ ወለድኻ ስንዲ ድበለጸኒ ይርሕዋተይ ስለዚህ ዓመት መጽኸም ዝኽነበክ ክነብር ኢና ወላ ሓንቲ ኣብ ሊብያ ደለዎ ከም ዝኮይኖም ዓባበ ጃቆም ባድምጽንኹን ሓራይ ናይ ሊብያ ትውዳእ ጽባሕካ ኣብ ኡጋንዳ ከም ዝባኾነ ኣብ ግብጽ ኾነ ወላ ሓንቲ ለውጥ የለን ዓመት ምብካይ እንዳቀጸለ ይደኸይ ደሎ ፍትሒ ክረጋገጽ ኮይኑ ፍታሕ ክመጽእ ኮይኑ ኣብ ዓድና ደሎ ገበል ተረዲኹም ለኹም ሽማግለ ወዲ 80 ዓመት እሱ ክእለይ እሱ ክሰዓር ብኹሉ የማና ኢዳ ክንግባና ኣነ ንኢሳያስ ክስዕሮ ዝብል ሓይሊ የማና ኢዳ ይኮነን የማና እግሪ ይድህቦ ያ ምክንያቱ ኢሳያስ እንድሕር ተኣልዩ ኣብ ኤርትራ ሰላምን ሓቅን ሕግን ክሰፍን እዩ ኣብ ዓለም ርኢኹም ኣለኹም ዲክታተራት ምስ ተኣለዩ ኣብ ብዙሕ ዓለም ሰላም ይድሰፍን ኣብ ጀርመን ንኣብነት ዲክታተር ዝነበረ ናይ ጀርመን ሂትለር ምስ ተኣለየ ጀርመን ረኣይዋ ሕጂ ናይ ዲሞክራሲ ሃገር ኮይና በዓል ሞሶሎኒ ናይ ኢጣልያ ዲክታተራት ጨካናት ምስ ተኣለዩ ሃገር ሰላም ይድሰፍን ኣይትፍርሑ ሕጂ ብዙሕ ሰብ ፈሪሕሎ በቃ ኢትዮጵያ ክትገዛእና ክትወረና ኣይትወረናና ኣይትገዛእና ነግረኩም ኣለኹ ኣነ ኢሳያስ ምስ ተኣለየ ሰላም ክሰፍን እዩ ኣብ ሃገርና ሰምዑትኹምኩም ሰምዑ ስለዚ ያ ሙስሊምነት ውጡ በቃ ዓመት መጽኽ ትበኽዩ ኣኺልኩም ዋ ድምጽ ምዃን ከይኮነን ኮጸሊና ድምጽ ምዃንኩም ገለገለ ይኮነን ኮተጸልዩ ግንሲ ሓቀኛታት ኩኑ ዋ ኢሳያስ እንዳደገፍኩም በዝኻ መጽኹም ሲ ናይ ህዝብ ደንገጽ ገለ ክትመስሉ ኢልኩም ሲ እንዚ ህዝብና ኣብ ግብጽ ደሎ መስሩያት ትባል ሰው መስሩያት ሓቀኛታት ኩኑ ያ ድምጽ ሁኑዎም ጸገም የለን ኢሳያስ ክትቃወሙ ክትራእዩ ኣለኩም ኣይኮነን በእኒ ኢሳያስ እንዳደገፍካ ሃገራዊ ኤርትራዊ ገለ እንዳበልካ ድራማ እንዳሰራሕካ ዋ ጭርጭራች ጻወት ገደፈና ብራዘር ኣብዚ ደረጃ ለጽሖነ ኤርትራዊ መኒ ኣነ ማራይ በቃ ድስማዓኒ ሓደ ወዲ 80 ዓመት ሽማግለ ከም ዝገይሩ ክበታተንና ኤርትራውያን ክንሓምቕ ማዕቲና ማራይና ሓምቓት ኣነ ሳብ ሓደ ሰሚርካሲ ንስርዓት ኣሊኸስ ዓድኻ ተኣቱ ሰላም ትስፍን እምበር ታኽንጋ ይተዓደልና ንኤርትራውያን ታኒ ስለዚ
ኣይተዛረቡና ካብ ምስልነት ውፁ ህይወት ሓፀረ ሓንሳብ ኢና ነብራ ምድሪ ወደ خلاص አይዝብሉ ኣነ ምስሉ ይሰብ ፀላእኹ ያ ሓቀኛታት ኩኑ ያኽ منبر يدقمني تدي كون عامت كنبر هنا هكا قال فتح لنا صاير كم بكاي ኣብ ሱዳን ከም ዝኾይኖም ድምጽ ንኹኖም ገለመለ ኣብዚ ነጸላ ጌርካ ጸሊም ክና ገና ታይዚ ዘላቕ ፍታሕ ክመጽእ ተኾይኑ ተረዲኻ ለኻ ኢሳያስን ሰዓብቱን ክእለዩ ጥራይ ደሎም ክሰዓሩሎም ናብ ሕጊ ቅርብሎም ተወዲያ ዓድኻ ተኣቱ ንገድ ነጋዳይ ሸቀጣይ ሕጊ ይሰፍን ዲሞክራሲ ይሰፍን ዓመጽ ይተርፍ ተወዲያ ነዚ ክንቃለስ ይግባአና هذا يكون دراما يزيد نريد لنا دراما anyway أجوهم قريبي إسياس كسعر أبي حمد صبو غيرو كقول له فوين إسياس مالتي أوكي هاي تفرحوا إسياسا حواحة دسعروا له الزمن أخيلي إغزابير أملاخون بك أي لهم يحراي عدنا خل من لسينا أبقوا تصدر لهم كا أجوهم يا حواتي إغزابير أملاخ فتح قوص لكم قريبي زغل مكرا درارة بنا دلو نسنا يناي إيدكم أي تهابو قريب يخوجح عدنا نملسو لغزي قربا ايو رايو تخونتات رايو دا قريب يدمصلله اوكي ስለዚህ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኣብ ቀረባ ግዜ ክትሪእዎ ኢኹም ክፈርሲ ዓደሽ ክብሊ ነበረ ኾኒ ማለት እዩ ዓለም ሙሉእ ደገርም ክስተት ክንሪኢና ደን ወደ ሃገርና ብዓዱ ክምለስ እዩ ሰላም ከዓ ክሰፍን እዩ ዓድና ክንነብር ኢና መንባር ጥዒና ብራ ክጅመር ይሽዑ ማለት ስለዚህ ኣብ ግብጽ ዘለኹም ኣጀኹም نساهم على نبغونهم تم مسليات جن نهجد في نادقفكم بس بتسخن تلقسوا جن كلتا جت صباعي كنا حدا جت حزو أوكي أبكر ما أملاخ تملالس كونا عندكم زبير ترى من يوتيو خاب هاجورو اتحمى محدرا كوي عدنا خنصلق غيرنا اتقوت اخا تاثير قبيلو ابي احدو خان دابلكا سلام سينا عدنا قديفنا وصينا بكا شعوم مدربدا قاليهم كليتنا شطنا قاليهم قال قبرنا قاليهم بكا منقص ديبلنا هاجر سلدخنا يا تطاويت لا إسياس ذا هاجر تزي دفعنا إسياس تبي إرسال له سرعة تزي دفعنا تان قبل كعدنا حنا نوز عد خنيتهم دفينا أطفينا هاجر كان لكم أبادي ما حسب لبو سمير له خفوق دخلنا سبعي سلازسي እዚኦም ንኢሳያስ እንዳደገፍኩም ኣብ ግብጺ ከም ዝኾነ ባ ክስታይ ሊብያ ሲኦል ኮይና ህዝብና ይጣዓሞን ንህዝብኻ ሲኦል ዝኾኖ ኢሳያስ መጀመርታ ንዕው ቆሶ ኣለው ስነ ጥበበኛታት በቃ ምስልያት ኣብ ዝነበረ ነይሮም በቃ ህዝብና ኛኛ ኣብ ሊብያ ከም ዝኾነ ሊብያ ሲኦል ኮይና ግብጽ ከም ዝኾነ ኣቱም ምስልያት ኣቱም ሓሰውቲ ያ ምስልያት ይኹም ስኹም ኣብ ዓድኹም ደሎ ዲክታተር ትድግፉ ኣብ ዓድኹም ደሎ ዲክታተር ንኸነብር የማና ኢድኩም ትዝርግሑ ወደ ኣፎም ንበረልና እንዳበልኩም በዚ መጽኹም ካ የሕዋትና ተኣሲሮም ገለ መስሉያት ሓቀኛታት ግዳደይ ዝኾኑ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ምስ ረኣየ ኮይኑ ፈሪሳውያን ሉቕሉቓት መቃብር ኢሎም ሉቕሉቓት መቃብር ኢሎም ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ኢኹም ኢልዎም ያ ሓሶት ግፍዒ ምስሉይነት ይርእየሎም ነይሩ ፈሪሳውያን وشتقوم مريري لهم كفاءة لكم تنكل بدقاقين كاليكم تمثيلهم قبوزات لهم كوم عينة بحر لكم إرتمين لهم سنة بابنياتات لهم even آمنتون لهم كلتا فيس حسون تخلو ني إسياس تدقفوا بزي بزغاء حالي تمثيلكم زاربوا مسليات حق أن يتاتكونوا من بارحان سابع يا أبعدنا دلو ديكتاتر تعاليو سبب عدو خنبر نزغ تصليهم نزغ تقالسون يدقباكم تالي يكون قبطاو خمس قبرنا ليبياو خمس قبرنا عدو متي خير عدلا يخ قبرك مرتادا با يحزن يحرقك بقى تبهرياتهم تمزيهم تلاك تعريو